وڌائي گونگي جي شادي ڪڏهن ٿي ڪرائين؟ راڻي، اڃا ته نه نازان جي خبر آهي نه ئي ماما جي. جڏهن شهر مان موٽي ايندا نه پوء ئي ماما سان ڳالهائيندس. هتي ڪا شادي ٿئي، ڏک سور لهن ۽ خوشيون اچن. مان ته هن گهر جو نوڪر آهيان ۽ نوڪر ٿي رهندس. چاچا سائين تنهنجي وڌ کان وڌ عزت ڪري ٿو. ان جي ڪري ان جي ڪري مان توکان معافي وٺڻ آيو آهيان. بجار خان وارا اسان کي ڏکي وقت ۾ ڪم آيا. انهن جي اسان کي مدد ڪرڻ گهرجي. ان جي ڪري توکي هتي صلاح لاء گهرايو اٿم ته هاڻي تون ئي ٻڌاء. ٻڌاء ته انهن جي ڪهڙي مدد ڪيون؟ سڄو شهر رلياسين پر ڪو به ماروئڙو نه مليو. مان به هن جي لاء ئي پريشان آهيان. ڪو ملي پوي ها ته ڳوٺ جي ڪا سڌ پوي ها. ها امان، ڪا خبر پوي ته ڪير مئو ڪير بچيو. ادا، هن چڪر منهنجي سهيلي نازا کي پاڻ سان گڏ ورتيو اچجانء. جي ادي، ڪيئن به ڪري ڳولهي مان انهن کي پاڻ سان گڏ وٺي ايندس. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.